تازه بیا تازه وارد بیا وارد تازه دو بسته خورما 100 تا. بفرمایید
نمیدیم که دیگه دیگه چی بدم؟ الان چنده؟ 75 تومن. چند؟ کیلو 75 تومنه. هاتیه هات جا این 90 تومنه. این 80 این 104 بود. 104 بود نه همون رفت فردا میری جنگل دیگه نه؟ کم من پرورش اردک داشتم جوجه میخوای؟
$4.